ہزاریں دی تعداد دے وچ لوگ جاناں ݙے ڳئن۔ سویل دا اے ٹھا پھا سارے ملک لڳی کھڑی ہے۔ یار، ہر چیز دا کوئی اختتام تے ہوندے، کوئی ٻنا ٻارا تے ہوندے۔ جیویں کہیں دی شکل شباہت، سوہݨا جوان ہے، نینگر جوان ہے، جیڑھا کم گزران کر رہے، اے کر سڳدے، لیکن اے بے غیرتی ہے پیا کرݨا ہے۔ لیکن کیا کریسو ایندے متعلق، کیا کریسو تساں؟ پتہ نہیں اڄ کل دے سارے نوجوان کوں کیا تھی پئے۔ ہݨ میکوں ݙسو، جیڑھے ویلے اوندے ݙوہتریں، پوتریں، نوریں، دھیریں اے فوٹو ݙٹھا ہوسی۔ میکوں خوشی اے ہے کہ انہیں، مطلب، ایں معاملے کوں آپس وچ ٻہہ کر سلجھاوݨ دی کوشش کیتی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 22 تاریخ دی کاش شریف دی، 10 تاریخ ہے مئی دی اور 27 تاریخ ہے وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ݙکھلیساں کہ جینکوں اساں سائنسی ترقی آہدوں، آرٹیفیشل انٹیلیجنس، اوندے کیا مضمرات ہن، تہاکوں اساکوں خراب کیویں کر سڳدی ہے۔ ٻیا ہک جوان تہاکوں پکڑیا ہویا ݙکھلیساں، او کیوں پکڑیا ڳئے۔ تے تریجھا تے اہم موضوع ہے ساݙا اڄ سونیا اعظم کیس، جیڑھا لشاری برادری دا مسئلہ ہا، او مشہور ہک ایہو بݨیا ودا ہا۔ اوندی صلح تھیندی پئی ہے۔ صلح کون کرویندا پئے، کݙاں تھیندی پئی ہے، کتھاں تھیندی پئی ہے، اے تفصیل تہاکوں ݙیساں۔ لیکن اوں کنے پہلے میں ہک ارمان کرݨا ہے۔ ارمان اے ہے کہ بنوں دے وچ رات سیکیورٹی فورسز دی ہک چیک پوسٹ ہئی، اوندے نال ہک بارود نال بھری ہوئی گاݙی ٹکرائی ڳئی ہے۔ اوندے وچ 19 شہادتاں تھی چکیاں، کوئی اضافہ تھی ڳیا ہوئے، میکوں علم کائنی۔ بہت بڑے افسوس والی ڳالھ ہے۔ ساݙی حکومت شاید عوام کوں لٹݨ دے which focus کیتی کھڑی ہے، باقی انہیں چیزیں والے پاسے توجہ گھٹ ݙیندے پئن۔ ہزاریں دی تعداد دے وچ لوگ جاناں ݙے ڳئن۔ سویل دا اے ٹھا پھا سارے ملک لڳی کھڑی ہے۔ یار، ہر چیز دا کوئی اختتام تے ہوندے، کوئی ٻنا ٻارا تے ہوندے، مکیوا تے ہوندے، تھیندا کیوں نہیں پیا؟ او کہیں دی خواتین دے سر دا تاج ہوسن، انہاں دے چھوٹے چھوٹے ٻال ہوندن، پیو مار ہوندے۔ بس کرو، انہیں چیزیں کوں کنٹرول کرو، ٻہوں تھی ڳئی ہے، بس کرو۔ ہݨ میں ڄلداں اوں پاسے کہ میں تہاکوں ݙسی ہک جوان پکڑیا ودا ہا۔ جوان کیوں پکڑیا ودا ہا؟ تساں اوندی پہلے اے ویڈیو ݙیکھ گھنو۔ او آئی فون او ساݙا ہے۔ اے نکلے جے فون انہاں کولوں۔ اے آئی فون۔ اے جوان دی ویڈیو ݙٹھی وے، کہیں دی شکل شباہت، سوہݨا جوان ہے، نینگر جوان ہے، جیڑھا کم گزران کر رہے، اے کر سڳدے، لیکن اے بے غیرتی ہے پیا کرݨا۔ کھاریاں دا ہک علاقہ ہے میان شریف، اوندے وچ جنازہ پڑھیندا پیا تے اے لوکاں دے موبائل کڈھدا ودا۔ چار پنج موبائل ایں کنوں برآمد تھی پن، پرلے پکڑ کرہیں لائی تھاݨے ݙتے۔ لکھ لعنت ہے اینجھی روزی کوں، اینجھی جوانی کوں، جیڑھی تہاکوں اے کم کرویندی ہے۔ یار، گزران کرو، محنت کرو، حق حلال کھاؤ۔ ہݨ اے ہک پریں دا جوان کائنا ہوسی، ہوں علاقے دا جوان ہوسی، تے کیا نک نموز کڈھیسیں؟ تیݙے پیو ماء کیا منہ ݙکھلیسن لوکیں کوں؟ تیݙی سنگت ساتھ جیڑھی ہوسی، او ممکن ہے تیں جئی ہووے، لیکن کیا کریسو ایندے متعلق، کیا کریسو تساں؟ پتہ نہیں اڄ کل دے سارے نوجواناں کوں کیا تھی ڳئے۔ ہݨ میں ڳالھ کرینا اے آئی ٹیکنالوجی دی۔ اے آئی ٹیکنالوجی جیڑھی ہے نا، ایندے بے شمار فائدے ہن۔ ہر چیز جیلے بݨدی ہے، اوندے منفی اثرات وی ہوندن، اوندے مثبت اثرات وی ہوندن۔ ساݙی مرضی ہے، اساں کوں جیڑھے راہ استعمال کروں۔ تھیا ایویں ہے کہ داجل دے مختلف علاقیاں دے وچ پولیس کوں اطلاع ہے کہ اتھاں فحاشی دے اݙے ہن۔ انہیں دے اتے کارروائی کیتی ہے پولیس نے۔ کجھ تریمتیں پکڑے نے، کجھ جوان پکڑے نے۔ ہک بندے دے ہتھیں اے تصویر جو آئی ہے، اوں تصویر دے وچوں اے بندہ جیڑھا تساں ݙیہدے پیو، اینکوں ہٹا گھدس۔ ولا اے فوٹو جیڑھی ݙیہدے پیو، اوندے وچ ایں صحافی کوں لا ݙتس۔ ہݨ او صحافی ہے، اوندی چنڳی بھلی رپیوٹ ہے معاشرے دے وچ، اوندا ناں ہے، اوندی عزت ہے، اوندا احترام ہے۔ میکوں ݙسو، جیڑھے ویلے اوندے ݙوہتریں، پوتریں، نوریں، دھیریں اے فوٹو ݙٹھا ہوسی کہ ہائیں، عبدالکریم داجلی صاحب جیڑھا ہے، او پکڑیا کھڑے، اوہی فحاشی دے اݙے توں۔ یار، میں ہک تاں انہیں لوکیں کوں آکھساں جیڑھے ہر ویلے ہر چیز دے وچوں نیگیٹیوٹی ڳول کریں لوکیں دے سامݨے رکھدن۔ قبر اچ ونڄݨے، اللہ کوں جواب ݙیوݨے، کیا کریندے رہ ویندو پتہ نہیں۔ او تے شکر ہے لحظے دے بعد انہیں اصل فوٹو وی نال لا ݙتی، اے وی لا ݙتی کہ بھئی اے ہے وے اصل تصویر، اے اے آئی دی بݨی ہوئی تصویر ہے، ایندے اتے اعتبار نہ کرو۔ تے ولا جیڑھا ہے نا معاملہ او ٹھیک کرن تھئے تے لوکیں دے نالج اچ اصل ڳالھ آئی ہے۔ اے بدمعاشی ہے، بدمعاشی نہ کیتیاں کرو ادا۔ ہݨ میں ڄلدا ہوں ڳالھ آلے پاسے، سونیا اعظم کیس آ جیڑھا لشاری برادری دا لڑکی دے اغوا the case آ، جیندے وچ سیف اللہ لشاری صاحب وی جیڑھے ہن نا، او ایف I R اچ نامزد کیتے ڳئے ہن۔ او اساں ہی آہدے ہاسے، میڈیا دے اتے آواز اٹھی ہے، بڑا اے معاملہ ہائی لائٹ تھئے، ہر کہیں دی مرضی اے ہئی کہ ایں معاملے کوں یار سلجھا ونڄو۔ ہکا ڳالھ ہے، تسیں لشاری ہو، اوہی لشاری ہن۔ الحمدللہ او مسئلہ جیڑھا ہے کل طے تھیندا پئے۔ اعظم لشاری دی جاہ دے اتے اتھیں تلائی والے دے اتے او کٹھ تھیندا پئے۔ میݙی معلومات دے مطابق ان وچ کوئی وݙا چھوٹا علاقے ساݙے دا تاں کائنی پیا شرکت کریندا۔ میکوں امکان ایہو ہے، لڳدا ایہو ہے کہ انہیں آپس دے وچ ٻہہ کریں لشاری برادری نے تے صلح کرݨ دا جیڑھا ہے نا او کیتے۔ کل 2، 2:15 وڄے شاید ٹائم ہے ہوندا۔ میکوں خوشی اے ہے کہ انہیں مطلب ایں معاملے کوں آپس وچ ٻہہ کریں سلجھاوݨ دی کوشش کیتی ہے۔ ہݨ اساݙی قوم ہے نا جیڑھی، اساں ہک طے کیتا ہویا ہے کہ جیڑھا معاملہ ݙو سرا اپݨا ہوسی، اوندے وچ کہیں تریجھے کوں اساں نہیں سݙݨا۔ ہاں، اپݨی قوم دا جیڑھا بندہ، جتنی بندے سݙ سڳدو، او سݙو۔ اس قسم دے معاملے دے وچ غیر کہیں کوں نہیں آنݨا۔ جتھاں ہک پاسوں ٻی قوم ہووے، ٻئے پاسوں ٻی قوم ہووے، اتھاں پچھے جینکوں سݙو، اتھاں تہاکوں چھٹی ہوندی ہے، آزادی ہوندی ہے۔ اللہ کرے اے صلح تھی ونڄے، اے معاملہ حل تھی ونڄے، تے مطلب اے کوئی فائدہ کائنی۔ جیویں ہݨ ایکوں اچھالیا ویندا پیا مختلف جاہیں دے اتے، مختلف فورمز دے اتے، بری ڳالھ ہے۔ اساں ہی صلح دے حق دے وچ ہسے۔ میں امید ظاہر کرنا کہ اللہ کریسی اے صلح تھی ویسی تے اے بدمزگی جیڑھی ہے اے رک ویسی، اے مک ویسی۔ او ݙسدا پہلے ݙیہاڑے کنوں ہی کھڑا ہا تے بھئی اے معاملہ مک ویسی۔ اے یقین کرو دل دے وچ خواہش ہی ہے کہ اے معاملے کوں مک ونڄݨا چاہیدا ہے۔ اے ایسے معاملات ہوندن جنہاں کوں اچھالیا ونڄے تو مطلب اے بدمزگی ہوندی رہندی ہے۔ پورے علاقے دی بدمزگی ہوندی رہندی ہے۔ او توڑے کہیں نال منسلک ہوئے، اے مطلب اے معاملے جیڑھے ہوندن نا، اے علاقیاں دے اتے منحصر ہوندے۔ یار فلانے علاقے دی ڳالھ ہے۔ تے اللہ کرے، میں دعا منگنا، تساں دعا منگسو کہ معاملہ حل تھی ونڄے۔ تے اللہ ہر کہیں دی عزتیں کوں محفوظ رکھے۔ کل دوستیں آکھیا ہے کہ ویڈیو دا اوہو انداز ٹھیک ہے جیڑھا تساں اپنائی پئے ہوے۔ اڄ میں ہوں انداز دے وچ ویڈیو بݨائی ہے تاکہ تہاݙی جیڑھی خواہشات ہن انہاں دا احترام کیتا ونڄ سڳے۔ حالانکہ میں اے آئی کنوں پچھا ہم اپݨے چینل دے متعلق، بٹ شٹ ماری سے، انہیں آکھیا سی تساں جیڑھا اے 30، 35 سیکنڈ دا آغاز کریندو، ایندے وچ جیڑھا نواں آوݨ والا سبسکرائبر ہے او نہیں پھسدا، او ویندے پیا۔ تے اے ڳالھ ہی صحیح ہے کہ مطلب پہلے 30 سیکنڈ جیڑھا ہے نا، اوکوں اے آئی جیڑھا ہے نا ہک سݙیندی ہے، اوکوں ہک سݙیندی نا، کنڈی کوں۔ کنڈی اگر تساں سٹی ٻیٹھو، اوندے نال کوئی لاوا بہتر لا ݙتے وے تاں رکسی ݙیکھݨ والا، نہ تے او ویسی پیا۔ او آکھسی اے ادھا منٹ تاں لا ݙتا خیر خوش دے وچ۔ کجھ لوازمات ہوندن جنہاں کوں اساں پورا کرݨا پوندے، لیکن اساں اوہ چیز ڳلݨی جیڑھی تہاکوں پسند آندی ہے۔ اللہ تعالیٰ خیر کرے، تساں سارے دے مال، رزق، شان شرم دی خیر ہووے، ہسدے رہو، وسدے رہو، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔